السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آج کا یہ درود پاک ان لوگوں کے لیے ہے جن پر کالا جادو، نظر بد یا کسی بھی بیماری کا اثر ہے۔ بس سکون کے ساتھ ہیڈ فون لگائیے اور دل سے اس درود پاک کو سنیے۔ انشاءاللہ تعالی جس نے یقین اور سکون کے ساتھ سنا، اس کے جادو، بیماریاں اور تمام مسائل ختم ہو جائیں گے۔ یہ اللہ کے کلام اور درود پاک کی برکت ہے، اور میں 100% گارنٹی کے ساتھ کہتا ہوں شفا ضرور ملے گی، کیونکہ شفا صرف اللہ کے ہاتھ میں ہے۔ اب اپنے دل کو نور سے بھریں اور اس درود پاک کا اثر محسوس کیجیے۔ بسم اللہ الرحمن الرحیم، اللہم صلی علی محمد وعلی آل محمد بعدد کل ذرات میعات الف الف مرات مبارک وسلم۔ بسم اللہ الرحمن الرحیم، اللہم صلی علی محمد وعلی آل محمد بعدد کل ذرات میعات الف الف مرات مبارک وسلم۔ بسم اللہ الرحمن الرحیم، اللہم صلی علی محمد وعلی آل محمد بعدد کل ذرات میعات الف الف مرات مبارک وسلم۔ بسم اللہ الرحمن الرحیم، اللہم صلی علی محمد وعلی آل محمد بعدد کل ذرات میعات الف الف مرات مبارک وسلم۔ بسم اللہ الرحمن الرحیم، اللہم صلی علی محمد وعلی آل محمد بعدد کل ذرات میعات الف الف مرات مبارک وسلم۔ بسم اللہ الرحمن الرحیم، اللہم صلی علی محمد وعلی آل محمد بعدد کل ذرات میعات الف الف مرات مبارک وسلم۔ بسم اللہ الرحمن الرحیم، اللہم صلی علی محمد وعلی آل محمد بعدد کل ذرات میعات الف الف مرات مبارک وسلم۔ بسم اللہ الرحمن الرحیم، اللہم صلی علی محمد وعلی آل محمد بعدد کل ذرات میعات الف الف مرات مبارک وسلم۔ اللہ الرحمن الرحیم، اللہم صلی علی محمد وعلی آل محمد بعدد کل ذرات میعات الف الف مرات مبارک وسلم۔ بسم اللہ الرحمن الرحیم، اللہم صلی علی محمد وعلی آل محمد بعدد کل ذرات میعات الف الف مرات مبارک وسلم۔ بسم اللہ الرحمن الرحیم، اللہم صلی علی محمد وعلی آل محمد بعدد کل ذرات میعات الف الف مرات مبارک وسلم۔ بسم اللہ الرحمن الرحیم، اللہم صلی علی محمد وعلی آل محمد بعدد کل ذرات میعات الف الف مرات مبارک وسلم۔ بسم اللہ الرحمن الرحیم، اللہم صلی علی محمد وعلی آل محمد بعدد کل ذرات میعات الف الف مرات مبارک وسلم۔ بسم اللہ الرحمن الرحیم، اللہم صلی علی محمد وعلی آل محمد بعدد کل ذرات میعات الف الف مرات مبارک وسلم۔ بسم اللہ الرحمن الرحیم، اللہم صلی علی محمد وعلی آل محمد بعدد کل ذرات میعات الف الف مرات مبارک وسلم۔ بسم اللہ الرحمن الرحیم، اللہم صلی علی محمد وعلی آل محمد بعدد کل ذرات میعات الف الف مرات مبارک وسلم۔ بسم اللہ الرحمن الرحیم، اللہم صلی علی محمد وعلی آل محمد بعدد کل ذرات میعات الف الف مرات مبارک وسلم۔ بسم اللہ الرحمن الرحیم، اللہم صلی علی محمد وعلی آل محمد بعدد کل ذرات میعات الف الف مرات مبارک وسلم۔ بسم اللہ الرحمن الرحیم، اللہم صلی علی محمد وعلی آل محمد بعدد کل ذرات میعات الف الف مرات مبارک وسلم۔
بسم الله الرحمن الرحيم اللهم صل على محمد وعلى آل محمد بداد كل ذرات مئات ألف مرات وبارك وسلم بسم الله الرحمن الرحيم اللهم صل على محمد وعلى آل محمد بداد كل ذرات مئات ألف مرات وبارك وسلم بسم الله الرحمن الرحيم اللهم صل على محمد وعلى آل محمد بداد كل ذرات مئات ألف مرات وبارك وسلم بسم الله الرحمن الرحيم اللهم صل على محمد وعلى آل محمد بداد كل ذرات مئات ألف مرات وبارك وسلم بسم الله الرحمن الرحيم اللهم صل على محمد وعلى آل محمد بداد كل ذرات مئات ألف مرات وبارك وسلم بسم الله الرحمن الرحيم اللهم صل على محمد وعلى آل محمد بداد كل ذرات مئات ألف مرات وبارك وسلم بسم الله الرحمن الرحيم اللهم صل على محمد وعلى آل محمد بداد كل ذرات مئات ألف مرات وبارك وسلم بسم الله الرحمن الرحيم اللهم صل على محمد وعلى آل محمد بداد كل ذرات مئات ألف مرات وبارك وسلم بسم الله الرحمن الرحيم اللهم صل على محمد وعلى آل محمد بداد كل ذرات مئات ألف مرات وبارك وسلم بسم الله الرحمن الرحيم اللهم صل على محمد وعلى آل محمد بداد كل ذرات مئات ألف مرات وبارك وسلم بسم الله الرحمن الرحيم اللهم صل على محمد وعلى آل محمد بداد كل ذرات مئات ألف مرات وبارك وسلم بسم الله الرحمن الرحيم اللهم صل على محمد وعلى آل محمد بداد كل ذرات مئات ألف مرات وبارك وسلم بسم الله الرحمن الرحيم اللهم صل على محمد وعلى آل محمد بداد كل ذرات مئات ألف مرات وبارك وسلم بسم الله الرحمن الرحيم اللهم صل على محمد وعلى آل محمد بداد كل ذرات مئات ألف مرات وبارك وسلم بسم الله الرحمن الرحيم اللهم صل على محمد وعلى آل محمد بداد كل ذرات مئات ألف مرات وبارك وسلم بسم الله الرحمن الرحيم اللهم صل على محمد وعلى آل محمد بداد كل ذرات مئات ألف مرات وبارك وسلم بسم الله الرحمن الرحيم اللهم صل على محمد وعلى آل محمد بداد كل ذرات مئات ألف مرات وبارك وسلم بسم الله الرحمن الرحيم اللهم صل على محمد وعلى آل محمد بداد كل ذرات مئات ألف مرات وبارك وسلم بسم الله الرحمن الرحيم اللهم صل على محمد وعلى آل محمد بداد كل ذرات مئات ألف مرات وبارك وسلم بسم الله الرحمن الرحيم اللهم صل على محمد وعلى آل محمد بداد كل ذرات مئات ألف مرات وبارك وسلم بسم الله الرحمن الرحيم اللهم صل على محمد وعلى آل محمد بداد كل ذرات مئات ألف مرات وبارك وسلم بسم الله الرحمن الرحيم اللهم صل على محمد
وعلى آل محمد بعدد كل ذرات مئات ألف ألف مرات وبارك وسلم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على محمد وعلى آل محمد بعدد كل ذرات مئات ألف ألف مرات وبارك وسلم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على محمد وعلى آل محمد بعدد كل ذرات مئات ألف ألف مرات وبارك وسلم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على محمد وعلى آل محمد بعدد كل ذرات مئات ألف ألف مرات وبارك وسلم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على محمد وعلى آل محمد بعدد كل ذرات مئات ألف ألف مرات وبارك وسلم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على محمد وعلى آل محمد بعدد كل ذرات مئات ألف ألف مرات وبارك وسلم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على محمد وعلى آل محمد بعدد كل ذرات مئات ألف ألف مرات وبارك وسلم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على محمد وعلى آل محمد بعدد كل ذرات مئات ألف ألف مرات وبارك وسلم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على محمد وعلى آل محمد بعدد كل ذرات مئات ألف ألف مرات وبارك وسلم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على محمد وعلى آل محمد بعدد كل ذرات مئات ألف ألف مرات وبارك وسلم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على محمد وعلى آل محمد بعدد كل ذرات مئات ألف ألف مرات وبارك وسلم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على محمد وعلى آل محمد بعدد كل ذرات مئات ألف ألف مرات وبارك وسلم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على محمد وعلى آل محمد بعدد كل ذرات مئات ألف ألف مرات وبارك وسلم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على محمد وعلى آل محمد بعدد كل ذرات مئات ألف ألف مرات وبارك وسلم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على محمد وعلى آل محمد بعدد كل ذرات مئات ألف ألف مرات وبارك وسلم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على محمد وعلى آل محمد بعدد كل ذرات مئات ألف ألف مرات وبارك وسلم.